Bu muhtemelen bir tarih. Çünkü bu muhtemelen bir tarih.
kapısının çok farklı şirketleri. Ve bu tarafı Şehitler'i daha konuşan bu tarafı Dönü Muzik Omanani Kramiko Yüzey Kampı'dan Kramiko Kuşanımın köşe sahip. دیم نمایش بخیر آغاز میشه سبز کلر وردی پوش ده تیمی هزارا گرین و نیلی کلر وردی پوش ده تیمی پاک بلوچ هزارا گرین به مقابله پاک بلوچ اچھی کوشش Oh.
وعليكم السلام في دار زي یار کیمرہ ول دے لائف ہم کار نہ دلا لائی دی Thank you.
تمام کا نام دی ٹورنامنٹ کے تعاون کا تمام پاول نام اسوک صحیح اچھا لگا گوڈ میڈیا کا خان مالا ہائی اسکول پرنسپل ہوا اس کا میں تھا کہ تم تھا کہ اللہ پاس کو در ہزار تھا تاج میں جولر نیو ورلڈ ٹو اینڈ ٹریول ہزار تھا امیر علی پراپرٹی جولر نیو الکادا پراپرٹی جولر رحیمی موٹر نظری پراپرٹی ڈیلر نوربن ٹی وی محمد حسین چادر فزیکل ٹیچر ڈاکٹر جناب سعید باقر ہوا سٹی ساؤتھ اسٹم شام شاہ روڈ پربل الیکٹرک میجر محمد علی شہید روڈ القارن ٹور سروس نزد کئی پاپا اسٹیڈیم مرزا برادر الکار روڈ سر میدانی آجی برادر سر پولیس گرنیٹ احسان ملک شاہ اتر محمد ٹین فٹ کلب جان اسپورٹس گرد سنگھ روڈ نازیم باربی کیو نزد کئی پاپا فٹ بال اسٹیڈیم جواب باربی کیو نزد مسجد ولی اختر علمدار روڈ سر میدانی عمران بیٹا جوس سینٹر علمدار روڈ سر میدانی نیو علمدار بیکری نزد گلی توسلی ماسٹر بیکر علمدار روڈ نزد مبارکہ فرنچ کوزین بیکری علمدار روڈ محمد میڈی علمدار خصوصی تعاون کنٹرول میں انتظامیہ قدم جیلر لیاقت بازار پاکستان پراپرٹی ڈیلر ہزارہ ٹاؤن مبارک پراپرٹی ڈیلر ہزارہ ٹاؤن قائد اعظم پراپرٹی ڈیلر ہزارہ ٹاؤن سادہ اسپورٹس گلی آجی تعلق حسین محمود سید آباد حسینی شو روم چائنا ہزارہ ٹاؤن نئے شہر ایکسپریس نیوز ہندوستان اسپورٹ فنڈ عمارت اللہ جی این این نیوز ایم ایس کیو پینٹنگ محمد حسین آسٹریلیا ماسکو پینٹنگ ایم روڈنگ آسٹریلیا دوبا ریسٹورینٹ گلی آدی طالب حسین مرحوم سید آباد خصوصی تعاون جنرل سروری کٹورنمنٹ کے انتظامیہ واقعی کرما کارپیٹ نزد مایوش انٹرسٹ برائن سادی منشیات علمدار روڈ سر میدانی گوجا وعلیکم السلام علی سینا معیشہ والنا حاف شی جاری ہے ماں بہنی سبز کلر وردی پوشتہ ٹیمی ہزارہ گرین بمقابلہ نیلی کلر وردی پوشتہ ٹیمی پاک بلوچ 0-0 برابر ماسکو بازی میں
Thank you.
अच्छा मौका था पाक बलोच की टीम के लिए, मगर इस मौके से फायदा ना उठा सके। ऑफसाइड, स्कोर 0-0, मैच का पहला हाफ जारी। बहुत बल्दे हजारा ग्रेन Ofsayt.
بلم نه چکوچیش زبردست ترائی مگر بال گین بال گول سے باہر گول پوسٹ سے لگ کر باہر گیا اچھی ٹرائی تھی چی کوشش Good boy, yeah.
Oh, zabardast ball. Sajjad offside for tum board offside good pass Fez rota, né? Хоч он вурд ту гол. Нак паса, да, на? Late on a late. Mais feral barabar hasta 0-0 Azara Green ba muqabla Pak Baloch. Sit and
چو ولنا هاف شجاری خودم گول نشه از طرف یار دو ٹیما زارا گرین با مقابله پاک بلوچ
نه دی معمولی اگر غلطی شونه دیگه ولی پنتی بله وعلیکم السلام مامای سجاد پلنٹی کی اگر میں زلتا نمبر وردی پوچھتا اس طرف یہ زارہ گرین پیشتر داشو اولنا گول از طرف هزارا گرین از غلطی اس خودی پلیری پاک بلو شد که کش کد اولنا گول یک گول بردری در هزاره گرین واحد گول در پلنٹی کیک دالم بروادی پشت سجاد کده و کدام گول نگ در تالی پاک بلوچ زبردست کراس او ہلو وعلیکم السلام نہیں چھ ماں دے پروگرام اس تو چار چیز کر نہیں جی سزا سن پروگرام بال بال سفر تار بول نہ سکے میں اسٹوڈیو میں چھ Thank you.
قدم زی خاطی میش اول نهاف شه ختم شد اول نهاف یک گل برتری در سبز کلر وردی پوش دا تیمی هزاره گرین و کدام گل نکده نیلی کلر وردی پوش دا پاک بلوچ باز بخیر ولی فیسبوک لایف مای تا وقت باشین با ما نه